السلام عليكم. اليوم غنشوف معكم واحد التمرين تيغي دون كونترول داناليز ديال اس ام اي ا. كاين تمرين اخر بحالو دونك بوفي ابليكي لي ميم تكنيك غنخدمو غير هذا فقط. الوغ كيتعلق ب comment montrer qu'une fonction uniformément n'est pas uniformément continue, comment montrer qu'une fonction est calypsisienne, et après الا بينتي بانها calypsisienne كيفاش غتستنتج بانها uniformément continue. بعدا شنو كنقصدو بان فونكسيون uniformément continue؟ يعني فاش اكس يقترب من اكري راه خص حتى لي زيماج نتاعهم يتقاربوا، يعني اف دو اكس خصها هي كذلك تقترب من اف دو اكريك. كنعبروا عليها رياضيا ب ليكريتور سويفونت، يعني كي كو سوا epsilon strictement supérieur à 0 il existe واحد دلتا strictement supérieur à 0 tel que donc quand x s'approche de y راه خص حتى لي زيماج نتاعهم يتقاربوا بيناتهم. لذلك حنا شنو غنديرو؟ غناخذ واحد دو زيليمون يو ان و في ان، غنحسبوا الليميت نتاع الديفيرونس نتاعهم، غنلقاوها زيرو، يعني يو ان اي بروش دو في ان. ولكن فاش غنحسبوا اف دو يو ان موان اف دو في ان اون فا با تروفي كيلي ايغال ا زيرو. هذه هي ليدي. دونك هما لذلك هما طلبوا منا نحسبوا الليميت كون ان تنفيغ بلوس لانفيني دو يو ان موان في ان est égal à limite quand n tend vers plus l'infini. انا مباشره نضرب في لا بارتي كونجوغي باش نربح شويه الوقت. دونك انا الا ضربت في لا بارتي كونجوغي غتبقى عندي هنا اش ان في بي بلس ان دومي، يعني بي سور 2 موان ان في بي. لا بارتي كونجوغي ديال هذيك ليكسبرسيون هي لا راسين تخوازيام ديال ان بلس ان دومي في بي بلس لا راسين تخوازيام ديال ان بلس ان دومي في هادي او كاري بي في لا راسين تخوازيام ديال ان في بي بلس لا راسين تخوازيام ديال ان في بي او كاري. دابا هادي مشات مع هادي، الا حسبتي الليميت تاع هاد ليكسبرسيون تو فا تروفي كي لي تيغال ا زيرو. ولكن دابا اجي نشوفو اف ديال يو ان موان اف دو في ان اشنو غتعطينا. دونك اف دو يو ان موان اف دو في ان لا فالور ابسولي بيان سور est égal à غتعطينا هادي كوس ديال هاد التعبير. دونك اس 3 دونك غتبقى عندنا هي كوس ديال ان بي بلس بي سور 2 موان كوس ان بي. دابا كوس هادي غتعطينا هي سينوس ان بي، سينوس n p avec n qui appartient à n. donc sinus ديال n p هذه كتعطي الزيرو بيان سور، هذه موان هذه كوس n p كتعطينا موان زان على بويسونس n، يعني لا فالور ابسولي ديالها تعطينا 1. دابا حنا لقينا ليميت كون ايطون في بلس لانفيني ديال او ان موان في ان عطاتنا زيرو، او ان قربت من في ان، ولكن اف دو او ان موان في ان ني با تيغال ا زيرو، دونك عطاتنا اون اوتر فالور. Donc F, conclusion, F n'est pas uniformément continu. يعني اشنو الا بوزيتي هنا شنو غادي تبوزي؟ دلتا ابسيلون هو واحد، واش فهمتي؟ يعني عندك انت اكس موان ايكغيك inférieur à delta, mais f de x moins f de y est supérieur ou égal à epsilon. supérieur ou égal à epsilon. Si tu poses epsilon égal à 1 يعني كدير لا نيغاسيون ديال هاد لا فراس باش تبين انها يعني با انفورميمون كدير لا نيغاسيون، يعني توجد لنا واحد الدلتا tel que x moins y inférieur à delta et f de x moins f de y supérieur ou égal à epsilon. D'abord la deuxième question, en utilisant le théorème des accroissements finis, montrer que G est elliptisien sur l'intervalle 1 plus 2. دابا باش تبين
اون فونكسيون لي كاليبسيزيان يعني لا سوا فاش كتكون لا ديريفي نتاعها ايبورني، فهاد لا فونكسيون كتكون كاليبسيزيان. دونك حنا غنبينو اون فا ابليكي طاف على هاد لا فونكسيون جي. دونك كيل كو سوا اكس y qui appartient à l'intervalle 1 plus l'infini au carré à tel que x différent de y. Donc on va appliquer taf sur la fonction g est continue sur l'intervalle xy. Donc g est dérivable sur l'intervalle ouvert xy. Donc d'après taf, d'après le théorème des accroissements finis, il existe un C qui appartient à l'intervalle ouvert x, y, tel que donc moi G, tel que G de x moins G de y sur x moins y est égal à G' de C. G' de C دابا علاش تمكننا ان نديريفيو هذا الجي، حيت عندنا اكس كينتمي لهاد الانترفال كل في ار ما يمكنش عطينا دو فالور ديفيرون يعني ما تكونش ديريفال. دونك عندنا كيل كو سوا تي كي ابارتيان à l'intervalle 1 plus l'infini، عندنا جي بريم دو تي هي ان دومي في لا راسين دو تي في كوس لا راسين دو تي، لان كيل كو سوا تي دو هذا الانترفال جي دو تي كتساوي لنا سينوس ديال لا راسين دو تي كتمشي لا فالور ابسولي. دونك انتيغال ان دومي في لا راسين دو تي كوس ديال لا راسين دو تي de C. Désolé. Donc maintenant on va majorer هاد G prime باش de C باش نماجوريوها يعني كنعطيو لهاد ليكسبرسيون لا بلو غروند فالور اللي ممكن تاخد، يعني كوس لا راسين دو سي اكبر قيمه يمكن ياخد هي واحد، هادي ان دومي في لا راسين دو سي يعني لا راسين دو سي باش تاخد لنا واحد على لا راسين دو سي باش تاخد لنا اكبر قيمه، يعني خصني نعطي لسي اصغر قيمه ممكنه اللي هي واحد، يعني سي لا اي انفيريور ايكال ان دومي. هاد جي بريم دو سي دابا راني ماجوريت جي بريم دو سي، وبالتالي فاش جي بري لا فالور ابسولي جي بريم دو سي اللي هي هادي الى انفيريور ايكال ان دومي، ولا فالور ابسولي جي بريم دو سي هي هادي، يعني دونك بالتالي دابخي طونط دو فلا فالور ابسولي دو جي دو اكس موان دو جي دو ايكغيك اي انفيريور هاد لا فالور ابسولي اكس موان ايكغيك نجيبها لهنايا غتبقى عندي ان دومي في اكس موان ايكغيك دو جي ديزولي كاين واحد صداع شويه عند البلاصه ونكمل معاكم. دو جي ايكا دونك قلنا دو جي ايكا ليبسيزيان ايكا ليبسيزيان افي كا ايت ايكال ان دومي. دابا كيفاش نستغل هاد النتيجه ان جي كا ليبسيزيان ونبين انها يونيفورميمون كونتيني. قلنا باش une fonction est uniformément continue يعني الا كان عندي quel que soit epsilon strictement supérieur à 0 il existe un delta strictement supérieur à 0 tel que quand x s'approche de y g de x s'approche de g de y. يعني اشني هاد بينت ان هاد الجي اي كاليبسيزيان افيك كا ايت ايكال ان دومي. اشني في نظركم اشنو خصني نوضح هاد الدلتا ايت ايكال كل فالور باش نلقى ان جي دو اكس لا فالور دو ابسولي دو جي دو اكس ما جي دو ايكغيك انفيريور ايكال ابسيلون، يعني هذا جي يونيفورميمون كونتيني يعني كتكون علاقه ما بين جوست هاد دلتا و ابسيلون، يعني delta ne dépend pas de x. يعني je vais mettre
دلتا هو كنضعوه هو إبسيلون سور K، يعني هو 2 إبسيلون. alors posons delta est égal à epsilon 2 epsilon. On a donc la valeur absolue de y de x moins y inférieur ou égal à 2 epsilon. Donc ceci implique que g de x moins g de y la valeur absolue ديالها التعبير inférieur ou égal à epsilon. لأن حنا لقينا déjà la valeur absolue de g de x moins g de y est inférieur ou égal à 1 demi et la valeur absolue de x moins y. Alors si on a la valeur absolue de x moins y inférieur ou égal à 2 epsilon, on aurait automatiquement que la valeur absolue de g de x moins g de y est inférieure ou égal à epsilon. D'où g uniformément continu sur هذا l'intervalle là. راه بنفس الطريقة اللي بغيتو تخدمو التمرين الآخر donc les mêmes méthodes. Merci pour votre attention, à la prochaine.